إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم الحمد لله। এরকম নামাজের গুরুত্বপূর্ণ বিষয়গুলি আপনাদেরকে শোনানো হবে। আপনারা বাড়িতে বসেই নিজে এবং বাচ্চাদেরকে শুনিয়ে শুনিয়ে সহি করে নিতে পারবেন। السلام عليكم ورحمة الله. تشهد التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. ورحمة الله وبركاته. ورحمة الله وبركاته. السلام علينا أيها السلام علينا السلام علينا أيها النبي ورحمة الله. السلام علينا السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده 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 ورسوله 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 ورسوله. ورسوله. السلام عليكم ورحمة الله.